زنده باد زنده باد مهرباني سڀن دوستن جا ڀائرن جا ٿورائتا آهيون سائين اسان جي دل تي عشق ڪيون دنيا سڄي ڪري پئي سائين رحيم عشق هاڻي گهوٽي پي جي عمر آيو عشق به ڪري گانو ڪهڙو مان ته مران ٿو گوري تنهنجي روپ نرالي تي ٺمڪو لڳو پيو ڄڻ ڪتو پلال مان پيو وڃي هاڻي تون محبوب مان ڇو لڳو آهين؟ ۽ الله سائين خير ڪري محبوب جيڪي اسان جا پئسا لڪايا آهن خدا پوڄن نياڻين جون پيٽون کائيندي محبوب پئسا نه لڪا اسان جا مهرباني. ختم ٿي ويو. سائين منهنجي دل کي ته عشق ڪيان پر ٿي پيو آهان غريب. نه ڪا نوڪري اٿم نه ٻني اٿم پر چوان دل آ ته ماڻهو امير آ ڇو؟ ڇوڪري اچي مان به چوانس ته توسان عشق جو اظهار ڪيان ٿو الله ڪري اچي ڇوڪري. الائي ڪٿان آواز آيو. الله سائين ڇوڪري اچي ته مان به عشق ڪيان. محبوب ۽ مان ڳالهه ساڳيون. بسم الله سبحان الله جزاڪ الله حاجي حبيب الله ادا حڪو ڏجوس جيڪو ساهه وجهيس. ڏي خبر مڇرداني ويڙهي آئي آهين. ادا ويهي رهو جا توهان ڳالهايو جا اسان جي ڄاڙي ٻڌو ڀلا. هلو. هلو ڪاڏي هلون گهڙي کن هتي ٿا بيهون. تون وڃڻ جي لائق آهين سائين ته توکي وٺي ويندس. نه مان ڳالهائڻ جو لائق نه آهيان باقي محبوب تو جهڙو آ لائق آهي. ڏسو هن جو نڪ ۽ محبوب جو نڪ هڪ جهڙو آ. توکان ته پوء به چڱا آهون. چڱا آهون مون کان چڱا هجو ڏسو ٻئي. پنهنجو پيٽ ڏٺو اٿئي پهريان. پيٽ وڏو آ باقي سامان اوڪي اٿم. جهڙي ڏهن مهينن جي ڍوڪي مائي. صحيح آ الله خير ڪندو ٻاهر نڪرندو. ڌيء پٽ لاء هٿ نه رک لنج محبوب جهڙو لائينس. ٻڌ مان تنهنجو غريب عاشق آهيان. مسڪين عاشق آهيان نه ٻني اٿم نه ٻارو اٿم نه ڪا نوڪري اٿم. شڪل ڏسي ته مان هن سان ياري رکندس. پاڻ کي هڪدم مون کي ته پوڙها ٿي بڻاء. ماشاءالله اسان ڏس صفا اوڏڪي ڀتون. هن جو ٻوٿ ڏسو جهڙي سائيڪل واري گهنٽي. توکان ته پوء به ڀلي آ. ها وات ڏسوس وات ڏسوس ڄڻ محبوب جي ٻچي ڦاٽي پئي آ. ۽ جا وار ڏسو جهڙو ماکيء جو ڇتو. پنهنجا وار ڏسو جهڙي ڪاڪوس ۾ ماکي پئي آ. منهنجا وار توکان ڀلا. ٻڌ مان توسان عشق ٿو ڪيان آهيان غريب پر توسان عشق ٿو ڪيان. مان وڏو تو تي عاشق آهيان. اڇا تو وٽ آهي ڇا پهريان ٻڌاء. مون وٽ وڏو ڪجهه پئسو اٿئي. مون وٽ هڪڙو بنگلو اٿئي پر ان کي در ڪونهي. شادي ڪنداسين پوء لڳائينداسين. منهنجي گهر ۾ هڪڙو نلڪو آ پر ان کي ڳن ڪونهي. شادي ڪنداسين ڳن محبوب کان وٺنداسين. محبوب پاڻ ئي ڳن جهڙو لڳو پيو آهي. محبوب قسم اٿئي تو ۾ هن ۾ فرق آهي. ٻڌ. ڇا آهي؟ مون سان شادي ڪندين؟ نه با مان ڪونه ٿي ڪيان. باقي محبوب سان ڪندين؟ ڪونه پنڻ جو مڙس ماڻهو اٿئي. وڃي پاڻ جهڙي کان رولو سولو ڳول. بس پوء الله مالڪ آ محبوب ته گذر سفر ڪري ويندس ڇا. شادڙي ڪر مون سان مان غريب آهيان پر دعا ڪندو سائين. توکان سٺو آ مري وڃان اهو ڀلو آ. هاڻ ههڙي ڏسو شادي مون سان نه ٿي ڪري يار. تنهنجو ٻيو ڪو عاشق آهي ڇا؟ ائين ئي سمجهه. امير آ. ڀلا ٺيڪ آ تنهنجو جيڪو امير تنهنجو امير عاشق آ وٺي آ مان ڏسان ته سهي. فون تي گهرايو ته مان سجهو ٿو اچي. فون ڪريس ته سهي. مون کان ته ڏهه رتيون ڀلو آ سڃا. هاڻي مون کان وري ٻيو عاشق ڀلو اٿس. لب نس 10 رپيا سوپاري لا ڪون وري لڳو عاشق فرماڻ. سوپاري ڪونهي مڙئي خير آ گيتي ۾ نسوار بنود پئي آ. گهوٽيا پيئي نه ٿورو ٽنگ هيٺ ڪر گهوٽيا پيئي ٽنگ هيٺ ڪر ٻچي ڦاٽي پئي اٿئي. هاڻي الله ڪري تو وارو امير اچي دوست ڏسون ڪهڙو اٿئي امير عاشق مان آهيان غريب هو امير ڏسون ته امير ڪهڙو آ مون کان وڌيڪ ٻيو ڪو امير آ مون وٽ ايڏو پئسو آ جي ڳالهه ڇڏي ڏي. خيال ڪجان ته هوش نه اڏري تتي نه ڪري پئين. جي منهنجو يار ڏٺئي ته. الله سائين خير ڪجان محبوب هن جو به عاشق آ. نه تو جهڙن جي پويان ته سو هوندا نه. هلي آ زميندار عاشق. سڄي ڳوٺ جي ڪناتون ويڙهي آئي آهي. اچي پيو.